السلام عليكم. The lecture 3 is anatomical landmark of mandibular arch. Intraoral landmark, mandibular landmark, supporting structure, limiting structure and relief area. Supporting structure is the residual ridge or buccal shelf area. What is the supporting structure? Supporting structure that give resistance to displacement toward the basal seat area. تنقسم supporting structure إلى primary stress bearing area اللي هي buccal shelf area بالمانديبل و secondary stress bearing area اللي هي residual alveolar ridge. Residual alveolar ridge مثل من باوع بالصور، هذه residual alveolar ridge اللي هي باللون الأحمر. Residual alveolar ridge هو bone process that remain after extraction of teeth. It will not provide primary support to the denture. ما يعتبر primary support area. Buccal shelf area تعتبر هي primary support stress bearing area. Buccal shelf area. هنا نشوف buccal shelf area. هي bounded medial buccal shelf area. Bounded medially by the crest of alveolar ridge, external laterally by external oblique line, and interiorly by buccal frenum. يكون مثل البون بنهاية المانديبل، فهي هاي تعتبر primary stress bearing area. هذا باللون الأحمر هنا بالبوني مانديبل. Limiting structure. من limiting structure بالبداية عندنا labial frenum. هي fold of mucous membrane. Fold of mucous membrane extend from crest of the ridge to the mucous membrane of the lip. نسميها labial notch بالطبع. Labial vestibule extend from labial frenum to buccal frenum. اللي يمليها denture هو labial flange. Denture مقابل لها labial flange بالdenture. Buccal frenum. Buccal frenum also fold of mucous membrane that extend from crest of the ridge to the mucous membrane of the cheek. اتعادلها بالطبع هو البوكال نوتش. بوكال فيستيبيول extend from بوكال فرينم posteriorly. ايضا يقابلها بالطبع او بالطقم بالدنشر هو البوكال فلانج. Retromolar bed area is a pear shaped area distal end to the residual ridge. It contains thin non-keratinized epithelium, loose areolar connective tissue. هذا مكانها، هذا الثيرد مولر، هي تكون ديستال الثيرد مولر. تمثل لنا هاي اللي مخططة، نشوفها مثل الدائرة الحمراء، هي تمثل لنا نهاية الدنشر posteriorly، وهي مهمة أن الدنشر يوصل إلها. Lingual frenum لما الفيشن بالالفيشن اوف ذا تانك راح يبين لنا اللينجوال فرينم. هي ايضا فولد اوف ميوكس ميمبرين ذات كان بي سين وين التانك از الفيتد ابورد. الفيو لينجوال سلكس، السلكس هذا يمتد من اللينجوال فرينم بوستيريرلي اللي راح يدخل به اللينجوال فلانج اوف ذا دنتشر. اكو بعض المصطلحات هذه موجوده بالبوني مانديبل، هي الريج مايلوهايود ريج. هذا المايلوهايود ريج هو عبارة عن إيمينانس ريج باللينجوال بارت اوف ذا مانديبل. هذا اللينجوال فلانج اللي يقعد اللينجوال فلانج بالدنشر يقعد باللينجوال فيستيبيول. منتال فورامي، هذا هي شكل المنتال فورامي. It's located on the external surface of the mandible. بالإكسترنال سورفيس أوف ذا مانديبل بتوين فيرست أند سكند بريمولار أريا. إن كيس أوف سيفير ريزوربشن أوف ذا ريدج ذا دنشر شود بي ريليفد أوفر ذيس أريا. في حالة إنه الريدج بعد أن ينقل على الإنسان يصير بي ريزوربشن كلش قوي، لازم نخلي ريليف لهذه المنطقة لين ستو بين للبيشن. إت شود بي ريليفد. جينيال توبركل، ذيس آر بوني ستراكتشر فاوند انتيريرلي on the lingual side of the mandible. Prominent in resorbed ridge. هاي تبين اللي هي genial tubercle
لمن كلش كلش الرج يكون ريزوبت. هذه هي جينيال توبركل. تورس مانديبولارس، بعض الحالات يجينا البيشنت عنده بوني اكستنشن او بوني اكزوستوسيس، يعني كتلة من العظم موجودة وين باللينجوال area or lingual flange of the mandible. فهي bony exostosis found on lingual surface of the mandible. surgical removal sometime required. نحتاج نوخرها جراحيا، نبعدها جراحيا قبل ان نسوي الدنشا. external oblique line، هذا الاكسترنال اوبليك لاين اللي قلنا انه it is rich dense bone extended from just above the mental foramen، من فوق المنتل فورامين، superiorly and distally. مايلوهايودرج، هو رج as we say شفناه قبل شوي، مايلوهايودرج تمتد من عند المايلوهايود مصل باللينجوال بارت اوف ذا ماندبل. ثالث شيء احنا قلنا انه اول شيء اللي سبوريتنج ستراكشر، بعدين ليميتنج ستراكشر، بعدين ريليف اريا. ريليف اريا بالماندبل هنا ثلاث مناطق، واحنا حكينا عليها انها تعتبر ايضا من تعتبر ايضا من السبوريتنج ستراكشر، من الليميتنج ستراكشر. ايضا من ضمن الليميتنج ستراكشر هي الريليف اريا، وهي المنتال فورامين اللي قلنا انتيرير تو ذا ماندبل between first and second premolar torus mandibularis genial tubercle myelohyoidrage. هاي نحتاج نسوي لها relief during construction of the denture.